ہݨ ٻڈھڑ مسیت چھوڑیندے نی۔ ہاں، رات ڈھلے تے مسیت تے ڳئے پن۔ تے جیکر فجر کوں اٹھاؤ تے ݙاݙا نماز پڑھ، جیڑھے میݙے گوݙے نال کھڑے۔ ہاں، میݙے دید تھوڑی پوندی ہے، نیم مردہ نماز پڑھدے۔ اگر مسلمان ہے، نبی تے کلمہ پڑھی، نماز پڑھنی۔ گوشت ساڄے دے پینے، نماز پڑھنی۔ ٻولو۔ آؤ میں عرض کرینا، سیدہ آمنہ پاک فرمیندی، میں کلھی ہاں، سوہرا میݙا کعبے دا طواف، کعبے دا طواف پئے کریندن، کعبہ حضور دے گھر والے پاسے جھکݨ لڳ ڳئے۔ آپ فرمیندن، کعبیا، سارے جڳ دا کعبہ توں ہے، لیکن میݙے گھر والے پاسے جھکدا پئے۔ آواز آئی کعبے وچوں، جس سہانی گھڑی چمکا طیبہ، جس سہانی گھڑی چمکا، آواز آوے، آواز۔ جس سہانی گھڑی چمکا، او جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں۔ امام الانبیاء علیہ السلام جس ویلے آئے، کائنات روشن ہو ڳئی۔ اچا آکھو سبحان اللہ۔ سرکار دے آوݨ نال کائنات مزین، منور، معطر، معمر تھی۔ سبحان اللہ۔ فرمیندے، میں گھر دے اندر کلھی ستی پئی ہاں، چار بیبیاں میݙے کول آیاں۔ ہک دا ناں حوا پاک، ٻئی دا ناں مریم پاک، ٻئی دا ناں آسیہ پاک، ہاجرہ پاک۔ چارے بیبیاں میݙے کول آیاں، آ کے سلام کیتونے۔ میں پچھݨ کیتا، بیبیاں، کون ہو تساں؟ میں اڄ تک تہاکوں ݙٹھا کائنی۔ مکے دے شہر اچ تہاکوں نسے ݙٹھا، نہ مدینے دے ہیوے۔ انہاں آکھیا، بی بی، نہ مکے دے ہیں، نہ مدینے دے ہیں، اساں جنت چوں آئے ہیں۔ بھئی یار دوست اتھے، ساݙا پتر پرنیجے، اساں مبارکاں ݙیوں، ساݙا یار دا پتر ڄمے، مبارکاں ݙیوں، پر جیلے رب دا محبوب آیا، اللہ نے نبیاں کوں انج فرمایا، رسولاں کوں انج فرمایا، جنت دے حوراں کوں انج فرمایا، جاؤ تساں زمین اتے ونڄ کے محمد دی اماں کوں مبارک ݙیو۔ ذوق ہے؟ ذرا تھکا ٻیٹھے ہتھ چا کے سبحان اللہ۔ توجہ ہے؟ آؤ میں عرض پیا کرینا، جیڑھے ویلے بیبیاں آیاں، سائیں دے کول آ کے ٻیٹھیاں، آکھݨ لڳے، مبارک آمنہ ہووی، مبارک۔ میں حضور دا سہرا پیا پڑھداں، ہݨ سہرے پڑھݨ والے آ ویسن، مایاں دمکڑی والے وی آ ویسن، ڈھول والے او وی سہرے، میں وی سہرے۔ مبارک آمنہ ہووی، مبارک۔ کھول چا ہوڑ کوئی نہ، نبی دی اماں کوں مبارک ݙے چا۔ اڳے کݙاہیں اچا نہیں ٻولیا، اڄ اچا ٻول چا، تاکہ فرشتے مونڈھے آلے لکھ گھنن، مبارک وے مبارک ہووی، تیرے گھر ماہ جبیں آ ڳئے، مبارک وے تیرے گھر ماہ مبارک آمنہ ہووی، تیرے گھر ماہ حبیب کبریا آ ڳئے، حسیناں دا حسین، مبارک آمنہ۔ کون آندا پئے؟ توجہ بھائی۔ کون آندا پئے آمنہ پاک دی گودی دے اندر؟ سبحان۔ ایندے واسطے کہیں کہیں دعائیں منگین۔ ابراہیم علیہ السلام کعبہ بݨا کے دعا کھڑا منگدے۔ اللہ سئیاں، کعبہ میں بݨائے، محمد کوں توں بھیج۔ عیسیٰ علیہ السلام بشارتاں کھڑے ݙیندن، میں پڑھدا پیاں۔ توجہ ہے؟ جیندی آمد کیتے منگیاں دعائیں ہن خلیل اللہ۔ جیندی آمد کیتے منگیاں دعائیں ہن خلیل اللہ۔ بشارت جیندی ممبراں تے ݙتی۔ کیا کر مسیح اللہ، او ختم الانبیاء بݨ کر، او ختم الانبیاء بݨ کر امام المرسلین آ ڳئے۔ مبارک آمد، مبارک آمد وے تیرے گھر ماں۔ سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میں ݙٹھا میݙے جناب گھر تے جھنڈا لہرا۔ سبحان اللہ۔ او میݙے گھر جھنڈا لہراندا کھڑے۔ ہک جھنڈا کعبے دی چھت تے، ہک مشرق مغرب۔ میں پچھیا، کون ہے جیویں جھنڈا لاوݨ والا؟ انہیں آکھیا، میں عام نہیں، میں جبریل ہاں۔ اچا ٻولو۔ سرکار ہے جو جھنڈے رب نے لوائے۔ سبحان اللہ۔ میں پڑھدا رہنا، لڳے جھنڈے جݙاں دے مصطفائی، تے دنیا دے رنگ لڳ ڳئے۔ لڳے جھنڈے جݙاں دے۔ ڳالھ سݨو، روٹی رلے کھاسوں۔ اساں کوئی ٻیڑے کائنی ودے، پندھ کر کے آئے ہیں۔ اساں وی تہاݙے رلے روٹی، کیونکہ برادری دا میں وی بھرا ہے جی۔ مطلب تساں سمجھو مولوی ہے، تنگ تھیا کھڑے۔ نا، انشاءاللہ میلاد مکینے ہݨے اور سلام پڑھدے ہیں، دعا کرینے ہیں۔ تہاݙا ویلا ݙیوݨا رب قبول کرے، تہاݙا کرسی تے ٻہݨا رب قبول فرماوے۔ اے چند ݙیہاڑے ہن، شادیاں کر گھنو۔ اے چند ݙیہاڑے ہن، جلسے کر گھنو، آئے کھڑے وت وارا۔ اعلانات تھیندے پئے۔ سکول بند تھیندے پئے۔ ٹھیک ہے؟ جلسے بند، شادیاں بند۔ اے کی تساں اے والا آئی نبی لعنت سارے سر۔ دعا کرو اللہ پاک کوں لعنت کولوں بچاوے۔ اچا آکھو آمین۔ اے ہک یہودی حربہ ہے اور نصرانیاں مجوسیاں دا حربہ ہے۔ میرے دوستو، توجہ فرماؤ، اے ساݙے گناہ دے شامت ہن۔ اساں لوکاں قرآن دی بے قدری کیتی ہے، اساں حدیث رسول دی بے قدری کیتی ہے، اس واسطے ساݙے تے عذاب الہی نازل تھیندا پئے۔ حالانکہ نزلے پہلے تھیندے ہن، کھنگو شنگو پہلے ہوندے ہن، وݙیرے جناب اے اپݨی زندگی دا ڳاہݨا سمجھدے ہن، کھنگدے وی ہن، حقہ شقہ وی پیندے ہن، نچو شچو ݙیندے ہن، لیکن ہݨ ہک نچ ݙوجھی آئی ہے، مارکا فون کھڑکا ݙتے۔ او آکھے، اوئے نچ آلا بندہ ٻیٹھے، او آکھے، چاؤ ایکوں وائرس۔ توجہ ہے؟ حضرات محترم، توجہ فرماؤ، ڳالھ مکاؤں۔ ہاں، بالکل، میکوں پتہ لڳے۔ کوئی شے میں ہے تے چا وا دعا منگسوں اقبال کوں۔ ہاں، کوئی شے ہے، بندے میں چہرے نہیں ݙکھاݨا انہاں دے۔ تے ہݨ کئی بندے آہدن، اوئے مرو، اے شادی دے واعظ شروع کر ݙتے وے۔ شادی دے تماشا شماشا ہوندے، کوئی ڈھول ڈھمکا ہوندے، کوئی خسرے مسرے، مجرے شجرے ہوندے، تساں کولوں کو کھڑا۔ سبحان اللہ۔ اور یہ کم دا نہ ہے نا، ہیں؟ اچھا، اے ݙسو، ہوں آکھو، اے شادی دے، ݙسو، اے شادی دے جناب جیڑھے نا ملودہ کھڑے پڑے۔ اچھا، اے ݙسو، ہݨ اگر جنازہ چویا ویندے، اوندے نال ڈھول وڄیسو؟ ٻولو۔ کیوں؟ ہوں آکھو، عقل کرو، اے مرے، اے جنازے نال ڈھول وڄیندے۔ لیکن توجہ فرماؤ، اتھاں کہ ڈھول ہی وڄا، محمد دا میلاد ہی سݨا۔ سبحان اللہ۔ میں حدیث نال ثابت کر ݙینا، نبی سئیں دف وڄائے، دف وڄائے۔ فرمایا، نکاح دے ٹائم دف وڄاؤ اور چھوارے سٹو، بندے چوݨے۔ اور نکاح مسیت وچ پاؤ۔ ٻولو، نکاح مسیت وچ پاؤ۔ اور نکاح سݨݨ واسطے سارے مسیت وچ آؤ۔ اتھاں مولوی شودا کلہا رڑدا ٻیٹھا، نکاح پھر بندے گڈ بڈ، گڈ بڈ، گڈ بڈ لائی رکھدن۔ ہاں جی، اونوں غور ہی نہیں کردے۔ بہرحال، ہک ݙو شعر سݨو، اوندے بعد ڳالھ ختم۔ امام الانبیاء علیہ السلام دی اماں فرمیندی ہے، میݙے گھر روشنی کائنا ہئی۔ توجہ ہے، یار یار دے وگار بھڳتیندے رہندن۔ میرے دوستو، توجہ فرماؤ۔ سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میݙے گھر روشنی کائنا ہئی، خرج منی نور، میݙے شکم وچ نور مبارک ظاہر تھئے، اور اتنا نور آیا کہ شام دے محل وچ۔ میں پڑھدا پیاں، چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے۔ خوش کہنے۔ مجرد چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے، کل خوشیاں کرݨ جہان آیا، ساݙی بخشش دا۔ سامان۔ چن چڑھ پیا گھر بی بی، کل خوشیاں کرن جہان۔ سلطاناں دا۔ توجہ فرماؤ، نبی سوہݨا جس ویلے آئے، گھر روشن ہو ڳئے۔ کئی دائی حضور کوں نہیں دھوایا، ناڑا کہیں نہیں کٹا، کہیں نائی نے ختنہ نہیں کرایا، اور سرکار ختنہ ہی تھیا ہویا، ناڑا ہی کٹیا ہویا، غسل ہی کیتا ہویا، سرمہ ہی پاتا ہویا۔ نبی سوہݨا اماں دی گود وچ آئن، چار چاند لڳ ڳئن۔ حضور نے پہلے جیڑھا کم کیتے، توجہ مارکا، ہاں جی، جگو، توجہ کرو، جگو جاگو، نبی سوہݨے سجدے وچ۔ سبحان اللہ۔ اپݨا متھا جھکائے نے، نک مبارک جھکائے نے، آسمان دی اشارہ۔ سبحان اللہ۔ شہادت دی انگلی اٹھائی نے، اللہ دی توحید دی گواہی ݙتی نے، اپݨی امت دی رہائی دی دعا۔ رب ہب لی امتی، رب ہب لی امتی، یا اللہ میری امت کو بخش، یا اللہ میری امت کو بخش۔ امتیو، ساݙا بھی حق ہے، اساں خوشی دے موقع نبی کوں یاد کروں، فوتگی دے ٹائم ہی یاد کروں، اساں سمدے ٹائم ہی یاد کروں۔ ٻال ڄم پوے ول وی ساݙا سر سجدے وچ ہووے، ٻال پرنا ول وی مسیت وچ آ، ٻال دا ختنہ کرا ول وی مسیت وچ آ، رڑھ وہاویں تاں وی مسیت وچ آ، رڑھ چاویں تاں وی مسیت وچ آ۔